أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلى، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلى بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل، مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە، مانا ۋەلى بولغان ئادەم، شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ بۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنداق دەپتۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلى، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلى بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ، قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ، قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنداق دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنداق دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېنى دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىزنى باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنداق دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېنى دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىز باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسى بابتۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارى. ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىن كېيىن، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىز باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ؟ مېنى دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىزنى باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ؟ مېنى دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىن كېيىن، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداقچۇ ھىيلىشىپ، قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلى، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلى بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل، مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلى بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداقچۇ ھىيلىشىپ، قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ؟ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىن كېيىن، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلى، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلى بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلى بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنداق دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ؟ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىن كېيىن، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلى، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلى بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلى بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ، قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنى دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلى، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلى بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل، مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلى بولغان ئادەم شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى؟ ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ، قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنى دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ، ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغان شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپتى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغان شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار، بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ، ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىز باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ، دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداقچۇ ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ، ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل، مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىز باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ، دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداقچۇ ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىزنى باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسى بابتۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ، دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداقچۇ ھىيلىشىپ، قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ بۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنداق دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېنى دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىن كېيىن، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل، مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ، دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداقچۇ ھىيلىشىپ، قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنداق دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھىي. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مېنى دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىن كېيىن، مېنى بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل-مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ، ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغدا ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىزنى باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھېرىس بايان قىلدى، شۇنداق دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارى. ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىن كېيىن، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل-مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغدا ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىزنى باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر يا بۇ ئىش قىلىپ، ئاشۇنداقچۇ ھىيلە-شىرتىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ، ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھېدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلى، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلى بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل، مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلى بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىزنى باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر يا بۇ ئىش قىلىپ، ئاشۇنداقچۇ ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھېدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدىن توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىزنى باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇنداق دەپكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ؟ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىينىڭكى، يەنى ۋەلىينىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇس كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، پالانىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى، مەن سىزنى باقتىم ئەمەسمۇ، نېمە قىلىسىز، ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى بىر ۋەلى، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپچۇ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلى بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلى بولغان ئادەم شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟ ماڭا دەم تېگىڭ دەپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، ئاشۇنداق ھىيلىشىپ قورقۇتۇپ ئېلىۋالىدىغان گەپ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. بۇنداق بىر ئىش قىلىشنىڭ ئۆزى ھەرگىز نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، بىرتى ئۇرۋە ھەدىس بايان قىلدى، شۇندىن دەپكى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من الاحتيال للولي في اليتيم المرغوبة وألا يكتمل صداقها. وألا يكمل صداقها. مانا بۇ بىر بابتۇر. بىر نېمىسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ، ئۇ نەرسىنى توسۇلىدۇ. يەنى شەرئىي تەرەپتىن بۇ نېمە قىلىدۇ؟ توسۇلىدۇ. يەنى شارىئ، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسىدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار، يەنى مەنھى. ئۇ نېمە؟ ھارام. ئۇ قاۋۇ مىن دېگەن بايان. مانا ھىيلە ئىشلىتىشتىن بىر ۋەلىنىڭكى، يەنى ۋەلىنىڭكى بىر ھىيلە ئىشلىتىشتىنكى، مانا بۇنىڭدا توسىدۇ. نېمە دېسە، بىر يېتىم قىز بالىدىكى ئۇ مەرغۇب ئىدى. يەنى رىغبەتلىنىدىغان، شۇنداق گۈزەل، چىرايلىق، پۇل مېلى بار، راۋۇرۇسى كېلىشكەن، مۇشۇنداق بىر قىز بالىنىڭكى، ئاشۇ يېتىم بىر قىز بالا باركەن. ئۇ قىز بالىنىڭ ئۆزىنى بىر ۋەلىي، بىر ئادەم ئىگە چىقىپ، ئاشۇنداق بېقىپ چوڭ قىپتۇ. چوڭ قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن ۋەلىي بولغان ئادەم ھىيلە ئىشلىتىپ قىلىدىغان بىر ئىش بار. ئۇ قانداق؟ مانا ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا نېمە قىلىدۇ، ئۇنىڭدىن توسىدۇ. ۋە شۇكى، كامىل مۇكەممەل قىلىنمىغاي شۇ يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى. ئەمدى يېتىم قىز بالىنىڭكى مېھرىنى كامىل قىلىنماي، ئۆزى قىزىقىدۇ قىز بالىنىڭ ئۆزىگە. مانا ۋەلىي بولغان ئادەم. شۇنىڭغا بۇ ھىيلە ئىشلىتىپ، قانداق قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆزى كامىل تولۇق دېگەندەك، يەنى ئۇ نورمالدا بىر ئاتا-ئانىسى بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى مېھرىنى مانا قانچىلىك بەردى. ئاپىرىپ ئەمدى بۇنى ئىگىدارچىلىق قىلدىم مەن دەپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىكى پۇل باركەن دەپ، گۈزەلكەن دەپ ئاپىرىپ ئېلىۋالاي دەپ، نورمالدىن بېرىدىغان، ئاشۇ باشقا ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىدىغان مېھرىدىن ئاز بېرىش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. بۇ نېمە؟ ھىيلە. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھىيلىشىش ئارقىلىق، ۋاي، نېمە بولدى؟ مەن سىزنى باقتىم ئەمەسمۇ؟ نېمە قىلىسىز؟